السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، ہیں ٹائم اساں موجود ہیسے حضرت علی اکبر سئیں دی مزار دے اتے، تے اے ساݙے علاقے دے ٹبی ہوت مار دے گمنام فقیر ہن۔ تے انہیں دے مزار تے، انہیں دے آستانہ تے آئے ہوئے سے۔ تے تساں اے آستانہ ݙیکھدے پئے ہوسو۔ اے حضرت علی اکبر سئیں خواجہ کریم بخش صاحب دے بیٹے تھی ڳئے۔ آپ دا جیڑھا ہے دربار مسافر خانہ دے وچ ہے، مسافر خانہ بہاولپور دے نزدیک آندے۔ تے علی اکبر سئیں دا جیڑھا مزار ہے، اے مبارک پور دا فاصلہ تقریباً 8 کلومیٹر ہوسی یا 5 کلومیٹر غالباً۔ تے احمد پور شرقیہ دا جیڑھا فاصلہ ہے تقریباً 15 کلومیٹر ہے۔ تے اے ایکوں سٹاپ ظاہر پیر مامے والا لڳدے۔ تے حضرت علی اکبر دے ٻہوں وسیع کرامات ہن۔ آپ گمنام فقیر ہن، بہت بڑی ہستی ہن۔ تے اتھاں حضرت علی اکبر سئیں دا میں کیمرہ مین کوں آکھیساں کہ مزار دے نال نال مدارس وی ݙکھیسن۔ اے میں مدارس دی میں ہسٹری ݙیساں کہ اتھاں کہ سر نادرہ، حافظ قرآن، دورہ حدیث اور بچے جیڑھا ہے ٻاہر توں وی اتھاں کہ بچے رہائش پذیر ہن۔ اچھا، بڑی خوشی دی ڳالھ اے ہے کہ ایندے نال نال میں کیمرہ مین کوں آکھیساں مستورات والی سائیڈ دے اتے وی کیمرے اپݨے دا رخ گھمیسن۔ اے مستورات دا مدرسہ، اے سامݨے ݙیکھدے پئے ہوسو۔ اتھاں اے جیڑھا ہے بچیاں کوں دورہ حدیث تے قرآن پاک دی تعلیم ݙتی ویندی ہے، اور اے ٹبی ہوت مہر دی عظیم درسگاہ ہے اور اے قدیمی درسگاہ ہے۔ تے علی اکبر سئیں دے بیٹے حکیم محبوب احمد سئیں، انہیں دا مزار وی کٹھے ہے۔ تے اے جیڑھی ٹبی ہوت مار ہے، حکیم محبوب احمد صاحب دے ناں دے اتے اے ٹبی ہوت مار وی مشہور ہے۔ تے اور اتھاں الحاج حاجی رفیق احمد سعیدی صاحب، تے انہیں کوں وی تھوڑا عرصہ تھی ڳیا وصال پاتے نے، تاں انہیں دا مزار وی انہیں دے نال ہے۔ میں کیمرہ مین کوں آکھیساں کہ کیمرے دربار دے ٻاہر احاطے اندر جیڑھا ہے، میں تھوڑا اے ݙکھیساں کہ آپ حضرت علی اکبر سئیں تے آپ حضرت الحاج رفیق احمد سعیدی صاحب دا اے مزار ہے، تے اے حضرت حکیم محبوب احمد صاحب جنہیں دے ناں دے اتے ٹبی ہے، او وی کٹھے ہن۔ تے اے تمام انہیں دا خاندان آپ قریشی فیملی نال تعلق رکھدے ہن۔ تے اپݨا کھچی برادری نال رشتے برادری ہووݨ دی بنا دے اتے تاں انہیں کوں جیڑھا ہے کھچی لقب ݙتا ڳئے تے المعروف کھچی ہے۔ تے ایں دربار دے جیڑھا ہے اپݨا جیڑھے متولی ہن جناب حضرت شفقت محبوب سئیں، ہیں ٹائم شفقت محبوب سئیں، تے الحاج حاجی ضمیر احمد کھچی صاحب جیڑھے ہیں ٹائم اتھوں دے چیئرمین وی ہن، تے ابو بکر جنید صاحب المعروف صدام حسین صاحب۔ حضرت علی اکبر رحمت اللہ علیہ ریاست بہاولپور دے مشہور قصبہ ٹبی ہوت مہر شریف دے وچ 1264 ہجری مطابق 1848 عیسوی دے وچ حضرت خواجہ کریم بخش رحمت اللہ علیہ دے گھر دے وچ پیدا تھئے ہن۔ حضرت خواجہ کریم بخش رحمت اللہ علیہ وقت دے ولی اللہ ہن۔ حضرت صاحب رحمت اللہ علیہ دے آباء اجداد دہلی ہندوستان دے ہن۔ حضرت خواجہ کریم بخش رحمت اللہ علیہ دا مزار مقدس مسافر خانہ بہاولپور دے قریب تاریخی قدیمی قبرستان سوئی وہار دے وچ موجود ہے۔ خواجہ محمد علی اکبر رحمت اللہ علیہ دا سلسلہ نسب حضرت سیدنا عثمان غنی نال جا ملدے۔ آپ رحمت اللہ علیہ دی قوم قریشی ہے۔ کھچی صاحبان رشتہ داری دی وجہ نال عرف کھچی وی مشہور ہن۔ حضرت خواجہ علی اکبر رحمت اللہ علیہ ابتدائی تعلیم جیڑھی گھر وچ حاصل کیتی ہے۔ او دینی تعلیم دے حصول دی خاطر برصغیر پاک و ہند دے مشائخ علماء دی خدمت حاصل کیتی نے۔ حضرت خواجہ محمد علی اکبر رحمۃ اللہ علیہ مجاہدات ریاضات دے بے مثل ہن۔ سنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سخت پابند ہن۔ آپ زندگی دے وچ کݙاہیں جلد آرام کائنا فرمایا ہنے۔ ہمیشہ رات دے 11 وڄے تک اپݨے دینی کم دے وچ مصروف رہندے ہن۔ اور ول 11 وڄے توں بعد عشاء پڑھدے ہن، 2 گھنٹے آپ آرام فرمیندے ہن تے رات کوں 2 وڄے دوبارہ عبادت واسطے اٹھی پوندے ہن۔ تلاوت قرآن پاک، ذکر مصطفیٰ، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے انہیں دا خاص مشغلہ ہئی۔ آپ رحمۃ اللہ علیہ موضع احمد ماتم، خان پور نورنگا، دربار چٹی قبر دے قریب حاضری ݙیندے ہن۔ حضرت صاحب ہمیشہ اتھاں عبادت واسطے تھلے تے موجود ہن، جیڑھا اڄ وی او علی اکبر سئیں دے ناں دے اتے تھلا مشہور ہے تے اتھاں کر تھلے آلی مسجد وی مشہور ہے۔ اگر مزار دے نال نال ڳالھ کیتی ونڄے تاں ہک انہیں دے مزار دے نال خوبصورت مسجد وی موجود ہے۔ بڑی دلکش مسجد ہے تے ایندی جیڑھی تعمیر ہے بہت قابل فخر ہے۔ ایں مسجد دا ناں مسجد فاطمہ ہے۔ ایندا افتتاح 28/9/2016 کوں تھئے۔ ایں مسجد دا بدست جگر گوشہ غزالی زماں سید محمد الطاف شاہ صاحب کیتے، زیر نگرانی مرحوم الحاج قبلہ حاجی رفیق احمد سعیدی صاحب تے اتے متولی مسجد الحاج حاجی ضمیر احمد سعیدی صاحب ہن۔ تے میں جناب حافظ صاحب اتھوں دے موجود ہن، تاں اے ماشاءاللہ دین دی خدمت کریندے پئن، تاں اتھاں کے دورہ حدیث وی پڑھیندن، تے باقی وی اتھاں کے، کیونکہ ہیں ٹائم دے وچ، جیڑھے ٹائم دے وچ اساں موجود ہیسے کہ ایں ٹائم دے مدارس کوں چھٹی تھی ڳئی ہے، تے مزید انشاءاللہ العزیز کہ تہاکوں انہیں بزرگیں دی مزید اچھی اچھی جو ویڈیوز، ساݙے علاقے دے بزرگ ہن، وݙیاں ہستیاں ہن، تاں ضرور جیڑھا تہاکوں ویڈیوز ملسن انشاءاللہ۔